خبركم نحربنا حزب إرترا وشتنا وصعين بس كلهم فتوتون حارة حزب علم يوحنا أبدي كاب عمتنا بعمد نادمقن نحيلن زخيت سنبلات نزانا 34 عمد زخرنا صنت بزتفل عليه مساناد أوتات قرما زلبسو كله من ملغتتات يوحنا زلعخون لعل مسقانا ناصنتنان لولاونتنان وهدتنان بصونت مريتنان عمت أوش تخبيت مسرحين معبالن هاقراو هنساتنا أبن قمقملو بمنصر علماون زباون معباليتات كرئن كله ناصنتنا محيالن مدرعين كابتي هانقو نبلو رتعوي علماو سرعاتن زوباوي ناي مكببارن ممللائن متحققازن رقعتن رهوان تمرد تنصيلو سلازي رأي ناتي علماون زواون هواهو بوضعاونتن تزامادنتن كننببو قبوي أبناء عامن ناي قدميون زنورو معباليتات قنع نبابنا أبطون كله نايزي ناي 34 أقاطامي فلوي زغبرو أب أمريكا ممسا بريزيدنت ترامب مس فلوينتو مسردو علماو ميزان أمريكا مبقسي بوليسيتاتون أكايدون أسراتون بآغا مغمر عتوب أيو غزايد اليوم بتقبل زنا هنا بتترئيون ديناميكنتون لتحلالخان كبيدن سلازخونه هوخ مدمدم تاتات كبهاب زيادة تعقستي زحتتي ناتي أوج مرحا ماغا كمتون توسيدنا نا أمريكا داقم عباي نمقبار وأمريكا داقم عباي كتكون انتو خويناتي شتو بريزيدنت ترامب قدم استراتيجيون وطناتون أكايدون كجل زبل حطتات الله عباي انتهي مالتي سلام انتهي أمريكا عباي زي كونتمو عباي كتكون ذل زلو بخميك عباي كتكون تخيل عباي مالت زبل سقط ويزعب تمد باندسترياوي وتصيد عبيد بتكنولوجياوي معبالي قدمت بوتهدراوي قلبت زحيلت بخلص الوا زدارقا زي بالله تفرحيت وزيته كما حفشاو موكسن توسيدنا كاب تاريخاوي أمصاصا أمريكا جميركا خيبلنا علماو مخان أمريكا أمو ألزحو الكويناتن أبناء الزحلفة 3 عامتاتن كو خطراوي اندراتات موائلن زنوبرو خصتات ودعاوي نباب يحتد مسؤوت بغنا مصايخ انتاي كمسل يخيل نبل دحر مختام زحو الكوينات أبزن زحلفة 35 عامتات تراين تتعذبنا عالم بزيته ودادارهم قصاص رأينا بستوهللو مس أباخاني وصعيتات من محدارات واشنطن توهللو زغالب زلو لعل 3 تريليون عداتات أمريكا بعلو ززارب حدا أمريكاتي بتمساسالي عنداري فلسفنا من محدارات واشنطن زحسرة تخفالي عيون ساعتين مستحط أهلا خلنت أبزلون هاجرات قدمت شاينا اندستريتاتنا أساقيمنا زيادة مخسب كنخعبتنا زتبهلون نا أمريكا كبيت كساراتاتيو أخطيلو لومي باندسترياو وصيت أب عالم قداميتي شاينا أب تكنولوجياو صبللتنتون أب استفلاليه خفالاتو زنبره معرق أمريكا زبيلو طراي زي كونه
መጻኢ ምዕባሌታቱ ንናይ ኣሜሪካ ቀዳማይነት ዝእምት ኣይኮነን ብወተሃደራዊ ጉልበት ኣሜሪካ ዝሓየለት ኣይኮነትን ብዘይካ ናይ ናቶ ፈርካሽ ቁመና ዝተፈላለዩ መምዘኒ ዝርዝራት ዝእምትዎ እዩ ብፓሬዳት ከሬራትን ከም በዓል የመን ምድሃኽን ብዝሒ ኑክሌራዊ ኣጽዋርን ዝዕቀን ኣይኮነን ርትዓዊ ውድድርን ሓራ ዕዳጋታትን ንግድን ኣብ ዘይብሉ ርትዓዊ ምምቕራሕ ሃብትን እቶትን ኣብ ዘይብሉ ናይ ሓረጣን ዛዕጎልን ፊናንስያዊ ስርዓት ባዶ ድምር ወረቐት እናሓተምካ እገዳታት እናበየንካን እናሃደትካን ዝሕለን መኽሰባት እውን ይንፈግን ይንቆትን ኣሎ ትህሉ ኩነት ሰፊሕ ዝርዝራዊ ምውክሳት ኣለዎ ትህሉ ኩነት ከም ዘለዎ ኮይኑ ግን ፕሬዚደንት ትራምፕ ዕዳታት ኣሜሪካ ንምስራዝ ወይ ንምንካይ ኣባኻኒ ፊስካላዊ ወጻኢታት ንምጽልጻል ዝሳገመ ኢንዱስትሪታትን ወፍርን ንምምላስን ምስሓብን ምጥያስን ቀረፅን ግብርን ምብዛሕ ዘቤታዊ ግብሪ ምንካይ ሓይሊ ምርኣይን ምህዳድን ንጡፍ ዲፕሎማሲታትን ህዝባዊ ርክባትን ምውንጫፍ ወዘተ ወዘተ ነታ ዓባይ ኣይኮነትን ኢሉ ዓባይ ክገብራ ዝደሊ ኣሜሪካ ዛጊት ኣውጅዎ ዘሎ ፖሊሲታትን ተበግሶታትን ብተናፀል ኣብ ዘቤታዊ ጉዳያት ኣሜሪካ ከምኡውን ምስ ቻይና ሩስያ ኤውሮጳ እስያ ላቲን ኣሜሪካ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ይኹን ብጥሙር ኣብ ኩሎም ኣርእስታት ኣብዚ ዝመጽእ 4 ዓመታት ክኽተሎ ዝኽእል ኣካይዳ ንምግማት ቀሊል ስለ ዘይኮነ ሰሪዕናዮም ዘለና ሲናርዮታት ብደቂቕ መወከሲታት ናይ ሰዓት ምክትታልን ገምጋምን ዝሓቱ እዮም ናይ መዋዕላት ውህሉል ዝንቡዕ ፖሊሲታት ምእራም ፈጺሙ ኣይከኣልን እንተዘይተባሃለ ኣዝዩ ተሪር ዓቐቢ ብዓቢኡ ግን ናይተን ፖሊሲታት ዝቐንዓለን ዘሎ ዓበይቲ ዝበሃላ ሃገራት ወይ መንግስታት ግብረ መልስን ጽምዶታትን ምስ ምሕዳር ትራምፕ ምፍላጥን ኣዛሚድካ ምትንታንን ክዝንጋዕ ኣይግባእን ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣብ ኩሉ ዝዓለማዊ ቁርቁስ ናይዚ ዘለናዮ መሰጋገሪ መዋእል ናብ ሓድሽ ዓለማዊ ስርዓት ዝተዋሰነት ኣፍሪቃ ኣብቲ ምዕሪት ወይ ኢኩዌዥን ዳርጋ የላን ክበሃል ይከኣል እታ ምስ ኩሉ ዕቑር ባህርያዊ ጸጋታታ ጥረንዋት ብብላሽ እናሰደደት مسروحات في الرياض بحرطان نشمتت بمقدف رديت أفل ماوي قطبعون قالوا تحلف زلا أفريقيا كل يحصل زي تبهلت ذا التحساسب وإذا قرر ما يكونان بمنصر نايترامب أمتاو بوليسيتات كررون كله زي تحسبلو وإذا تقمت سعبينات كم زبهال أو أفريقيا بمقدفن دقومان أمريكان كالوتن كخيد سنة سنكوف سرعة كغير نا أفريقاويان عدل ذهبن زغس كسن بغمي أفريقيا بزنزمس 4 عامات تواسات رايزي كونه نزلاق النت زهلو رتعو حدش على ما سرعة ممصا انتاي كتقبر تغيل داقيت تنادفو زولو بوليسيتاتنا كالليسنا كنسفعن كنعمقن زي حقزين نخبركنن نخبركمن اتزقربه زوباوي كنساتنا خي كابتو قدوبنا نبلو ناي مكببارن ممللائن متحققازن رقعتن رهوان تمرد زولونا قوامي استراتيجي زبقس كوينو مسجو استراتيجيو تعفافنس نايتو قدوبو صلواتات المعباي زقبر ويزهقن متتاواتن شرعتاتن ازيو بزح سلازغونه اب سودانن اب اثيوبيان لا يزلو قلولاوات كم ابنتن امتن كنوسد نخيل حزب السودان
ካብ 1956 ናይ ሃገራዊ ህንፀት ጉዕዞኡ ብተዛማዲ ዝሓሸ ገስጋስ ኣመዝጊቡ ነይሩ ክበሃል ዝከኣል እኳ እንተኾነ ካብ 1989 ንዝሓር ኣብ ውሽጢ ዝሓለፈ 30 ዓመታት ብናይ እንቃዝ ዕንደራ ዝወረዱ ሓደጋ ምረሽኡ ተጎቲቱ እዩ ህዝቢ ትዕግስቱ ምስ ጨንቀቐ ብፍኑ ናዕቢ ነቲ ዕንቅፋት ኣልዩ ኣብ መድረኽ ምስግጋር ይኣትዩ ናይቲ ምስግጋር ሕድሪ ከዓ ክንዲ ህዝቢ ሱዳን ልኡላዊ ሰራዊት ሱዳን ተረኪብዎ ምስ ናይ ሱዳን ጂኦ ስትራቴጂያዊ ኣገዳስነት ምስግጋር መድሎ ከይረኸበ ክንሕንፍሽ ዝበሉ ግዳማውያን ሓይልታት ካብ ውሽጢ መጋበርያ ዝኾንዎም ጃንዳታት እናዓደጉ ነቲ መሰጋገሪ ሓላሊኾም ህልኽን ቆይቁን እናጋውሑ ናብ ወተሃደራዊ ምትፍናን ኣዕሪጎም ነቲ ረፅሚ ብመንገዲ ጎረባብትን እናመወሉን እናንበድበዱን ከማሕድርዎ ይነጥፉ ኣለዉ ናይ ኩሉ ዝግዳይ ካብ መከራ ናብ መከራ ወዲቑ ዘሎ ህዝቢ ሱዳን እዩ ህዝቢ ሱዳን ነቲ ጉዕዙኡ ኸሊፉ መከራ ዘውርደሉ ዘሎ ሸርሒ ተመኪሩሉ ተቃውምኡ ከስፍሕን ከሕይልን ተበጊሱ ኣሎ ጎደቦ ሱዳን ከዓ ሕልናዊ ሓላፍነቱ ተሰኪሙ ዘይተቆጠበ ደገፉ ንህዝቢ ሱዳን ክህብ ግቡእ እምበር ግንዖ ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ከንተበልና ንልዕሊ 80 ዓመታት ወይ 3 ወለዶታት ኢትዮጵያ ናይ ወኪልና ወኪል ክትኮነና ዝብሉ ናይ ዋሽንግተን ፎስተራት ጃንዳ ፎስተር ዳላስ ማለት እዩ ዘበገስዎ ዝንቡዕ ፖሊሲታት ዘኸተሎ ቅልውላዋትን ዕንወትን ኣመዛግብቲ ስኑድ እዩ ኣብ መዋዕል ዝሑል ኩናት ብተመሳሳሊ ሞጎት መራሕቲ ሶቪየት ነበር ዝፈጸምዎ ጌጋታት እውን ስኑድ እዩ ናይ ክልተ ወለዶ ሃገር ናይ ምህናፅ ዕድል ኣብ ኢትዮጵያ ተኸሲሩ ድሕሪ ምኽታም ዝሑል ኩናት ናይ ሃገር ናብ ሃገር ዜግነት ምህናፅ ክንዲ ምብጋስ ኤትኒካዊ ምትፍናን ዘጋድድ ዝተወስደ ሕርያ ዘኸተሎ ዕንወት ሓተታ ዘድልዮ ኣይኮነን ኣብ ዝሓለፈ 7 ዓመታት ድሕሪ ኩሉ እቲ ኤትኒካዊ ፌደራልነት ዘኸተሎ ቅልውላውን ዕንወትን እረማ ወይ ሪፎርም መፂኡ ኣብ ዝተባሃለሉ ከምቲ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ዝገንፈለ ናይ ተስፋ ስምዒት ኣብ ህዝቢ ኤርትራን ካልኦት ህዝብታት ጎረባብትን ህዝብታት ዓለምን ዝፈጠሮ ተስፋታት ናይ ትማሊ ተዘክሮ እዩ ትትስፉ ናይ ህዝብታት ሃንቀውታ ዘሳናበዶም ናይ ግዳም ሓይልታት ግን ኣይቀሰኑን ኣብ ውሽጢ ናይ ዝሓለፈ ቀረባ ዓመታት ጥራይ ብስም ብልፅግና ከም ሓድሽ ወኪል ወይ ተገዛኢ ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ ኣውጆሞ ዘለዉ ኩናታት ናይ ጭንቀቶም ምርኣያ እዩ ብዝተፈላለየ ማዕዝናት ናይ ማያት ናይ ኒልን ቀይሕ ባሕርን ናይ ባሕሪ መስኮት ንህዝቢ ኦሮሞ ዘይውክል ኦሮሞማ ስነ ሓሳብ ኩሻውያንን ሰማውያንን ሕንቅል ሕንቅሊተይ ናይ ኤትኒካት ሓድሕድ ኩናት ህዝብን መሬትን ዓፈር ከም መድረኽ መጻወቲ ምዝማዝ ወዘተ ትዕንደራን መሁታቱን ኣብ መወዳእታ ህድማን ቅድሚት ጥራይ ክበሃል ዝከኣል ነዚ ተኣውጁ ዘሎ ኩናታት ሓንቲ ዘይኮነ ብዙሕ ኩናታት ንምብራዕ ዝጓረት ዘሎ ቴክኖሎጂ ናፅዋርን ምስ ዘሰንዮ ሕሱር ጃህራን ፈኸራን ምዝጉብ ንመዕደግን መበከልን ዝሰድዑ ዝወፅእ ዘሎ ዶላራት እውን እልቢ ይብሉን ከም ሳልሳይ መጋበርያ ሓሶት ንምንዛሕን ሓቅታት ንምዕፋንን ምዝንባዕን ጽልእን ቅርሕንትን ንምጥቋስ ተዋዲዱ ዘሎ መናፍሕ ስነ ኣእምሮዊ ኩናት ዝበሃል እውን ብዙሕ እዩ ንተጻብኦ ህዝብን መንግስትን ኤርትራ ዝፈሓት ዘሎ ቁሉዕን ስውርን ሸርሕታት እውን ዘይፈለጠ የለን
تايت مدمدمتا تبقيسو زنبرة تسفو هنقوتا بنينو حزب إثيوبياون حرياتاتو فليتو تقاوماتاتو كبارات يرألو حزبن منقسن إرترا بلعول تصفان بزي عقابن نتي تبقيسو تبهل الرماوي ريفورم زي تقطب دقف مهابوم بزي تقاسيتو زولو هندبت زتعسن زسكفن يقولو من أب حصور نحصوتن من نقاط مادتاتون أعدومونهم فتوم نتوم شرحتات سفحسو زلو ناقدام حيلتات أعداوكم عكبو نتوم زصادقون زدانادونون عماقوها عدو علو يبنى زغبركنن زغبركمن أب أهجراون زوباون معباليتات تجيهنا بصمنا خنكتاتلن الزاميدنا خننببن حرياتاتنا فليتنا هنقسقسن نبوري أبوكم زبل وجن بعراي نابزبل يبل عرفي أصنع كومون كابوي مع الكساد محازيمو وراحتان أتوكرون أبزبيتا وخنساتنا معباليتون حمبرتاوي قدم أبتحت زخونا خناتات قدمو كل زسرع قدامنتنا مخاته لمعاتي كم قدامنتهم كسلاسلو زصنحو لمعتاو مدباتنا ببصلاتهم ماي ساعات الكتريك الرشا هبت بحري تحت قرصي بقندو منبر ابايتي موقعازيا تمهرتي تعنا وزته بتوسخ الدرخيت ادمعنتهم من تخرجاجز اب كل تشحن 25 دحريون اب 6 زباتات تخفافيلهم وطنات كدعاقلهم نتغباره الثالث صقاتات يغوساغوسلهم لعل كله جن زسفحه تساطافنه حزبي توديبو ابركتو زغبرلو خون طمور لمعتاو مخته ام مسرح الله نتي بزسفحه زودب زلو سطافي حزبي نتي بحيلتات مكل خالك عمام زصنح اجام لمعتون بصفحتن عينتن عبيو نا حزب امام درعو بزحشي اودادبا قبل معتاو مخته كم زساتف كون عمون تقشيهم زنبركو أوصاين عايزولو حربنيا حزبي عقور عقمتات مسنطوف تبقصتاتو قبل ما عتاو مخته غزيف ابركتو زغبرلو بايتان متطح زتبقس حساب نموت انن مودابن كحجزنا استجمره مسرح بريتا سلازي تصاففه وغوتت صنيحيو كاب كالاي فرق 2025 ግን ابرئست نسنا 6 زباتاتن حيلتات مكل خالن وهود ودابه أوصاين عايزلو سطافه أما خطر لمعات كم سالساي وهود أكال كوينو خصاتفي إذي نولقاون بأكوبن بكوماتن درجاتات دوستودو بروجكتاتن وفرتاتن أبزته فلالية صلاتاتن عوتاتن كي حواسكا إذي أبوتو له مالت أمر وي مبقسي لمعتاو مخطنا حدش قوات زي كونه بقندو ناي حزبنا من نبابرو أورا نايتو مستواسنو بقواناونت زقالل بعبيوها ناي حوارو خب قطب عنقالو زوطانا أفراينتنا زحيلن مهرتنا بزلاقنت زخعبتن نامسناعن اندسترياونتن زسقاقر من تخوني مخطنا أب قطباوي لمعت راي تحطر يكونن مستقالاباتي علماون زوباون معباليتات دبلوماسياون زيناون حبريتاون جنباراتون كيرسع كايو مالن كالي صقاتاتن مسالتيان
أقداسي يخون نبر توصاني وفوين تعرنيا سب سلزغنا كسانة زوج سنة حزنا هنا نجزجز لنا قصقصنا زعقت حيلق أيلن مسرعنا درعنا مسمر زغلو سماعات يتحبنوا عاود نحفاش